موسی علی صلاتو والسلام یلی بوز ایم خاتون ونسن دپن نہز گئی جوانی مز غلطی ایم پتن چھنس بچ مرتن حضرت موسی علی صلاتو والسلام فرموس واپس دپنس یم ونکرس نیب میری بارگاہ سے دفع ہو جا خبر چانہ سیت ما یی میتی عذاب بخشش تو یتن بوزن یم کت نیر یتنسن موسی علی صلاتو والسلام چ کلام فرماون موسی علی السلام چ کلام فرماون اللہ تبارک و تعالی نے جبریل کو بھیجا اے موسی علیہ الصلوۃ والسلام رب چی فرماون حضرت موسی علیہ الصلوۃ والسلام اسرائیلی روایت چی کوس روایت چی امی حکم تہ کر بیان انشاءاللہ حضرت موسی علیہ الصلوۃ والسلام دروئی جنگلس کنتھن ات سمکھیک اکھ خاتون ات سمکھیک اکھ گورسان اے موسی علیہ الصلوۃ والسلام چچک پروردگار سیت ہم کلام سبدن چچک پروردگار سیت پروردگارس ونز یہ خاتون چھے ونن مے کر معاف یہ خاتون چھے ونن مے کر معاف ام پتن گئی حضرت موسی علیہ الصلوۃ والسلام کھت تورس پٹھن مثلا ہم کلام گسن رب سیتن مگر یہ گس مسلمان پتہ آن وقت کس نبی اس پانس تین یہ وز خوش گیا تمہ وز کریا کت نا نا یہ وز بلاو یا تمہ وز اس گھن پی آو بلاو ہم کلام سپدے ربا فلن شاہ خاتون تم ون مے کر معاف تم ون مے کر موسیٰ گس مے کورس معاف رب غفور الرحیم گس مے کورس ووت موسیٰ علیہ السلام واپس دس امس خاتون دس مبارک شی پروردگارن ون معاف پروردگارن کیا ون مزبا گئی بی کی دہا آو موسیٰ علیہ السلام اپر دس اے موسیٰ ربس کرن کلام تمس من فلن شاہ خاتون ون مے کیا کرک مے کرک معاف بہرحال موسیٰ علیہ السلام کور بی عرضن معاف ام پتہ گو بی گزر اپری دس اے موسیٰ علیہ السلام مے ون پتم لٹ تہ آج سے بی ون اللہ تبارک و تعالیٰ ون دپس ربا درخواست کرن اس امس خاتون کیا کرک معاف کرک امس خاتون ٹھیک ہے یوت گناہ چھت کورمت ٹھیک بہ ون چھس پروردگار کیا ون معاف ٹھیک ہے چھک میں بار بار ون ٹھیک ہے چھک میں بار بار کیا چھک ون اللہ اکبر کبیرا بہرحال ہے موسیٰ مے گئی جوانی مز غلطی مے گئی جوانی مز تت غلطی ہندس نتیجس مز ٹھہرو مے حمل تت غلطی ہندس نتیجس مز ٹھہرو بروزس بیس حسابس من پتن یل وضع حمل گو یل سو بچ یت دنیا من آو مے دوپ پانا بہ کت تھو یہ بچ ون کیا لکن مے نیو یہ بچ قتل کرت مے نیو یہ بچ قتل کرت موسیٰ علیہ السلام جلیلی پیغمبر موسیٰ علیہ السلام جلیلی پیغمبر یت محمد عربی صلی اللہ علیہ وسلم رحیم یت محمد عربی صلی اللہ علیہ وسلم رعوف یت محمد عربی صلی اللہ علیہ وسلم غمخار اتھے پاٹھ نرم طبیعت اتھے پاٹھ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام جلیلی پیغمبر بخاری شریفس من روایت مسلم شریفس من روایت حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام نش یل ملک الموت آو یہ پیغمبرن ہز خصوصیت ام گڈ اجازت ہیون ملک الموت ہیون کمس اجازت پیغمبرس بیشن کنسی اجازت تہ تو مہن اجازت یتھ موسیٰ علیہ الصلوۃ والسلام نش ملک الموت ووت اجازت ہتنس چون روح قبض کرنس چھا اجازت چون روح قبض کرنس چھا اجازت یہ چھ بخاری شریف روایت کرن ام پتہ مسلم شریف روایت کرن موسیٰ علیہ الصلوۃ والسلام ترو چپات کمس ملک الموت ترون چپات مے دت اوے مے ون اوے یہ بخاری شریفس مز تہ مسلم شریفس کیا یہ عجیب روایت یل چپات ترونس روایتس من سہ لکھتن یہ ہان مسلم شریف روایت کرن امس درو لال کمس درو لال ملک الموت گو پروردگار سند بارگاہ مز واپس دنس ربا چہ کمس نش سوزتس بہ تمس چھن چانہ ملاقات شوقی تمس چھن چانہ ملاقات شوقی چھس نہ پروردگار مسلم شریف چھ روایت کرن پروردگارن کور پنہ یس سن ملک الموتس بیس لال
ٹھیک. امہ پتہ دوپنس واپس پروردگارن فرموسا نیر واپس موسیٰ علیہ الصلات والسلامس فرماو رب چھی فرماون ثور کو لفظ گو داند ثور کیا گو اتس چھ اے موسیٰ علیہ السلام اتن چھ داند پن دست مبارک تھو امس داندس پیٹھ یت جچوال چنس دست مبارکس تل ینن تیتا وری چھ پروردگار کرن بی عطا تیتا وری چھ پروردگار کرن موسیٰ علیہ الصلات والسلام دوس تمپت دونس تمپت چھ تیل تہ پروردگار سند بارگاہ مزن حاضر دوپنس تیل چھ مے پروردگار سند ملاقات محبوب غرض کہ موسیٰ علیہ السلام جلیلی پیغمبر تو موسیٰ علیہ الصلات والسلام یلی بوز ام خاتون ونسن دوپنس مے حس گئی جوانی مز غلطی ام پتن چھن مس بچہ مرتن حضرت موسیٰ علیہ الصلات والسلام فرموس واپس دوپنس یم ونکرس نیب میری بارگاہ سے دفع ہو جا خبر چانہ سی مہ یہ مت عذاب بہ یھن بوزن یم کت نیر یتنس موسیٰ علیہ الصلات والسلام کلام فرماون موسیٰ علیہ السلام کلام فرماون اللہ تبارک و تعالیٰ نے جبریل کو بھیجا اے موسیٰ علیہ الصلات والسلام رب چھ فرماون اے موسیٰ علیہ السلام رب چھ فرماون چانہ نظرن مز اہند کھوت کا گنہگار چانہ نظرن مز اہند کھوت کا یس خاتون بدکاری کرے اور تم پتن امسی ام ستن حمل تم پتن گس وز حمل تم پت کر بچس قتل اہند کھوت چھ چان نظرن مزن گناہگار نہ میان خدائی اہند کھوت گناہگار چھن میان نظرن مز کہین تہ چھن گناہگار مطلب اے موسیٰ اے میرے موسیٰ اللہ اکبر کبیرہ اہند کھوت گناہگار اہند کھوت گناہگار چھ سہ شخص اس زانت مانت نماز ترائی